Li Baxozê di berdewamiya operasyona tinekirina terorê de Hêzên Sûriya Demokratîk hese de roja pênşemê 3 jin û 6 zarokên êzîdî ji destê Daişê rizgar kirin. Edîba û Teysîr 2 jinên êzîdî di roja heftê vê mehê de hatin rizgar kirin. Teysîr ji gundê Kocoye dema got hate revandin ji Kocoyê 15 salî bû. Niha jî 20 salî ye. Di van 5 salên di destê Daişê de Teysîr 10 caran hat kirîn û firotin. Yek ji wan kesên Daişê yê gund destdirêjî li Teysîr kir di şerê Baxozê de birîndar ketiye û niha jî di destê Hesedê de ye. Teysîr navî wî eşkere dike. بس ايت كاس كريم وموجود نهالو داري تسيكك جي Navî wan çi ne? حيزوم جزراوي أبو محمد الجزراوي أبو براء الجزراوي أبو عمر الجزراوي بس طلع أبو عمر الجزراوي مع المصاوبين كان مصاوب وطلع هذول أفدر كدنا توی ببینیم تبی چه؟ اگر توی دید تجربه چه؟ تجربه ولا هكذا كارمز كوجما Teysîr dibêje got di van rojên dawî de got şer pir giran bû li dijî Daişê. Tirsa ji Hesedê di çavê Daişê de pir diyar bû û çekdarên Daişê li riya revê digeriyan. ولا ترسهان قالكي وشت قوتن بمدوي بين كشتلة في دريم خنا سلمينن ومدوي جني تخد دارينين كم مقاتل يبقنا بس أوان هم دروية كطيارة هاد باخو في شاردن هم حفر شيكرينا كطلقك هاد ما هم أخو في شارد ودروات كن يعني قالكي ترسنان نزاني ليش لو رفنا هرگو Hêzên Sûriya Demokratîk Daişê li Baxozê torpêj dikir. Teysîr û jinên êzîdî yên di destê Daişê de kêfxweşiya xwe diyar dikirin û di rûyê Daişê de bihêztir dibûn. بس كقول بنا فينا هاتن يعني داري وام كيفين ما تقول الحمد لله فينا هاتنا إما خلاص كنا تقعري عند تقول شرا هنش مرن نا كيفين ونشوان رد كيفين ما تقول الحمد لله فينا هاتنا إما جدستوان خلاص كنا إيش الله كجهشنا وتكوجنا تقعري عند تقول سنبي جنا كدعايش مرة بكن تشقافي مباشر ما بيتري يعني مد اللي خدا ما دعاش فان رد كده إيش براي تخرة Edîba jina êzîdî ya rizgarkirî ji xana Sorê ye. Dibêje got ew çendîn cara hewla revê kir lê hemû hewledanên wê bi ser neketin ta got Hêzên Sûriya Demokratîk wê rizgar kir. ومحاولان كتير قالك محاولان وما نقارم دركفن وما حشقن قالك وكيف ما هات يده وإن شاء الله كشكوجنة تزدي هم دركفن وكمان إل نفوان دماين ومهم يفقرين شنقال ومفقرين با خدانة خوا إن شاء الله زحمت در باس ده حتی گو بیش بیر کرد یعنی اول مسئله ونش بیر بکن يعني تشاوت فكرش هو سبروجا خو تشاوت فكري ام زحمته ما تقوم نجبيرانا لكن بس ان شاء الله هكا ام بقريانا ديني خو هكا بقريانا باخدانة خو ان شاء الله ما هموش بيرا لكن ام بين سارة دستيوان دبون يعني بزحمته بزحمت ما تقوم نجبيرا لكن بس ان شاء الله ام نجبيرا لكن Operasyona tinekirina terorê berbidawî ve diçe û bi dehan jinên êzîdî divê operasyona dawî de ji Baxozê hatin rizgarkirin. Lê çarenûsa bi dehan jinên êzîdî û zarok nediyar e. Zana Umer dengê Amerîka, Baxozê.